It's exciting for me to be able to fly again on the V-22s that brought us in here from the U.S. Marine Corps. So for me, it was just a great day to be back in the air and to be at an air show. Nothing better as a fellow aviator than to be out here sharing those experiences. Ethiopia today, on behalf of President Trump, Secretary Rubio, I've come here with General Anderson to reinforce the very traditional bonds between our countries, which go back the whole 90 years of the Ethiopian Air Force. It's a particular honor to celebrate this wonderful landmark event with you in Ethiopia, and to participate in this air show will only grow larger every year and bring even more American participation and be part of a deepening of relations between our country, both on the military perspective and on the political perspective. Secretary Rubio was very disappointed a few months ago when he was unable to come to Ethiopia. He was supposed to be here last year. It's exciting for me to be able to fly again on the V-22s that brought us in here from the U.S. Marine Corps. So for me, it was just a great day to be back in the air and to be at an air show. Nothing better as a fellow aviator than to be out here sharing those experiences. እዚ ናይ ኣሜሪካ ኣፍሪኮም ዝበሃል ናይ ወታደራዊ ሓይሊ ናይ ኣሜሪካ ሓላፍናቱ ጀነራል እዩ ኣብቲ ናብ ኣሜሪካ ፍሉይ ልኡኽ ናይ ኣሜሪካ ብዝኸደሉ ዝነበረ ምስቲ ስፔሻል ኤንቮይ ምስ ኮይኑ መፅዩ ኣብቲ ኤር ሾው ድማ ምስ ነፈርትናቱ መፅዩ ነቲ ሾው ናቶም ኣዳሚቑሎም ኣሎ ማለት እዩ ዝብሎ ዘረበ ድማ ሓደ ሓደ ክንሰምዖ So first of all, I'd like to thank my friend Field Marshal Burhanu Jula for inviting me. نعركي برهان جولا كم دمانة جنرال مردس زبال كبري كبيدة اللي بلالو زين أمريكا وتدراوي نفرتيهم دوم حسوا زي منهم نايبل سجنا كادر تدما نا إثيوبيا هياب هي وما يبلو هياب زعبون جنيل. Excuse me, Merdesa from the fellow aviator here, and General Tshome, who's been a great host and us out here. But I very much appreciate the fact that we can come out here and speak a common language. And that common language is aviation. It doesn't matter who you are. Once you, it becomes something that we can share. حالا ناي حبار قانقوا لنا يوم زبل زلوت ناي حبار قانقوا نزار بدما ناي افيشن ويكان فرتيو حجي امريكا بتبيع ابي ستيك زلو عبرم حي زلو زي ما نمسعته يكون سلمتايكم زبلكم زلو لحن زت وتهدروا حيل زبلون ديو ابتي ناي دبلومات ناي اثيوبيا زبلون اسمع سبيشال انفوي فلو لوخ ناي امريكا Be here. زتري وزلهم دحري ماركو روبيو زلو ديبيوتي ناتيو ስለዚህ ናብ ግብጽ ኸይዱ ነይሩ ናብ ኢትዮጵያ ክመጽእ ኸሎ በይኑ ዘ ኢኮኖሚስት ጀነራል መጽኢሎ እሱ ድማ ስለምንታይ ምዃኑ ክነግረኩም የተሐቀኛ ቀንዲ ዕላማም ከውዝ In Ethiopia today, on behalf of President Trump, Secretary Rubio, I've come here with General Anderson to reinforce the very traditional bonds between our countries, which go back the whole 90 years of the Ethiopian Air Force. It's a particular honor to celebrate this wonderful landmark event with you in Ethiopia and to participate in this air show, which ናብ ኢትዮጵያ መምጻይ ምስ ኢትዮጵያ ፍሉይ ዝኾነ ዝምድና ነዊሕ ዝቐጸለ ዝምድና ይዘለና ወላ 9 ዓመት ናይ 9 ዓመት ጽምብልና ኤር ፎርስ ዝብሉ እንተለዉ 9 ዓመት ምሳናውን ርክብ ዘለዎ እዩ ዝብል ስለዚ ነቲ ዘለና ዝምድና ንምሕያል ኣብ ዝመጽዮ ዘለኹ ዝብል ዘሎ እዚ ዲፕሎማሲያዊ ቋንቋ እዩ ኣብ ስቴጅ ተዛረበ እዩ we hope will only grow larger every year and bring even more American participation and be part of a deepening of relations between our country, both on the military perspective and on the political perspective. Secretary Rubio was very disappointed a few months ago when he was unable to come to Ethiopia. He was supposed to be here last year. ماركو روبيو قدمي استوسن غزين اب قرن افريكا ناب كينيا ناب اثيوبيا كبصحي تبايل نيرو اغاطام كانسل غيرو بتام حماقي تسميونا بلازي دبلوماسياو قانقايو ابزي كردانا زلو حدا كابتي اثيوبيا ويون بلصغنا بامريكا فلوي قلحتا خمزركب زغبرو تاريخاو متسار تراي كونه ابزي قربات راي كبابي 10 دين ولا كندي زخنا فلويات نفرت كاب بوينغ زبالتي نا امريكا نفرت نا مغعزيا زفر كامباني اثيوبيا ايرلاينز اوردر غيرو خمزلو ينغر نيرو ز وطي نير حبريتا زمالة دما لدونالد ترامب يخون نتي محدارا ناي دونالد ترامب انتاي دسمعو ኢትዮጵያ ኣብ ከአሜሪካ ኢንቨስት ገብራላ ትገዛላ ነቲ ቁጠባ ናይ አሜሪካ ነቲ ማጋ ዝብል ወን ትሕግዞላ ዝብል መልእኽቲ ዘመሓላልፍ ስለዚ በዚ ቋንቋ ክትሪዮ ከለኻ ወላ ወን ኢትዮጵያን ኤርላይንስ ኢትዮጵያን ኤርፖርት ታብሽፍቱ ዝሰፍዕ ዘለውን ንሱውን አካልናታቶም ኩሉ እዚ ንሪዮ ዘለና ኢትዮጵያ ምስ አሜሪካ ዘለዋ ዝምድናታት መሰረታት ኣለዎ እዩ እዚ ክበሃል ከሎ ግን እዚ ኩሉ ንሪዮ ዘለና ብፍላይ ድማ እዚ ንሪዮ ዘለና ኣብዚ نمن يزيادة كقطع زخل بلو لايسك نيرترا ده كقطع خل مثلكم زي نو نيرترا جلو مدة تطرية يزي
أمريكا نيتوبيا جيتس كتبات وار كتبا جنزب كتبا بليونز كتعتقازي نبور نجاري نيرترا نمان دايزو قطع ني جبتي إذا قطع زي إذا قد دايزي نجبتي إذا قطع سلام انتايكا كمزو كون كيلو إذا قد دايزي كابين عبيزو خيز زلو ندري الكا قربت لين دحري تملسكا هذه درامازي ماني هند سولو سلام تايخونا له كل التحايلتات يوم زلو تحدى كعباتهم زيو ከኢትዮጵያ ጎንናት እስራኤልም ደግሞ ኢትዮጵያ ከ130 ሚሊዮን ያላነሱ ህዝቦች ያሏት ለሉዓላዊነቷም ሆነ ለኢኮኖሚ ለምጣኔ ሀብት እድገቷ የባህር በር ያስፈልጋታል ብላም ታምናለች። እንግዲህ አሁን የኢትዮጵያ መንግስት ጥረት በማድረግ ላይ ያለው በሰላማዊ መልክና በዲፕሎማሲ መልክ ነው። ይሄን የኢትዮጵያን መንግስት ሂደትና ፕሮግራም እስራኤል ትደግፋለች። እስራኤል هجي زتري وزلهم نداي تفلطوا امباسادرنا اسرائيل ابي ኢትዮጵያ እዩ امباسادرنا اسرائيل ابي ኢትዮጵያ እዩ ስለዚህ هذا كابتوم ابي ኢትዮጵያ ዳርጋ ነቲ መንግስቲ كل دي هلون انت عينه تقاوما كلون منታይ ረብሓ ክኸውን ኣለዎ ዝብል ንብልጽግና ኣብ ልዕሊ ብልጽግና ዝለዓለ ጽልዋ ከም ዘለዎ ፕሮፌሰር መሐመድ ሐሰን ኣብ ቀንዴል ቲዩብ ዝገብሮ መስለኒ ከትኩም ራይዋቡ ህልኾኒ ኣብ ዝወናም ጽየነረ إسرائيل عبكو تستري زلوا بلعل بلصقنا يلو نابي زدليت كتقبرت خل هاجر انتلا لعلي إمارات ونتخونه إسرائيل عبلصقنا عبس الواي زلوا عبر بحد ما يزلوا سلازي كم تري وزلهم أجندة ناي بحرز بهذا زلوا ندق فينا قال بقالوا نخور رايت بلني أجنت عتب لا نلولا ونتا كونين استراتيجي كورب حامز حزبا مستقط بقى أفضل بحر كم زد ليه جنا مودة ده بديبلوماسيا ومن جدي اللي خايس بقالوا ስለዚ ነቲ ድራማ ናይ ብልጽግና ዝግበር ዘሎ ዝድግፎ ሓይሊ እንተሎ ኮይኑ እስራኤል እዩ ናው ኣብዚ ብዙሕ ምስትውዓል ዘድልዮ ነገር ኣሎ ስለምንታይ ይመስለኩም እዚ ዝብሎ ዘሎን እቲ ክንሪዮ ዝጸናሕና ናይቲ እዚ ፍሉይ ልኡኽናቶም ኣብኡ መጽኡ ከሎ ዝበልኩኹም ኣብዚያ መንመለስ of the deep ties between our two countries and the importance of Ethiopia በታ ሓደ ወገን እንታይ ገይረ ኣለኹ ግብፅን دونالد ترامب بتدغاغامي ابغون نغبص مخانو نغيري نغداي ناي جيرد نغبص بزمطن مغدي كافتهم زخيل نغيريو حدا ابوشت حلفه ورحت رايكل تسلسك زي تزاريبي ناو እዚ ዲፕሎማት ናብዚ ክመጽ ከሎ ሓደ ካፕቲ ክንርድኦ ዘለና ኣዝያ ገዳሲ ሓንታ ገዳሲ አርቲክል ውን ቀሪበልኩም ኣለኹ ስለምንታይ ፍሊዝ በለ ዝበይን ይኸይዱ ኣብ ግብጽ ተራኺቡ ኣብ ግብጽ ምስቲ ባድር አብደላተ ተራኺቡ ይመጽ ናብ ኢትዮጵያ ክመጽ ከሎ ግን ሞር ምስቲ ናይ ኤር ሾው ቢዝነስ ዝግበር ዘሎ ሾው ተሓዋዊሱ ኣብ ድራማ ከም ዝግበር ዝገበሮ እስራኤልን ኢማራትን ዝሃንደስዎ እዩ ኒ አብይ አሕመድ ተቀባልነት ንክልዎ ለጂቲመስ ንክልዎ ኣብ ኢትዮጵያ ዝለዓለ መራሒ ዲፕሎማሲያዊ ጭዋዳ ኣሎ ዓለም መስኡላ ብዙሓት እዮም ዝድግፍዎ ዘለው ቅቡል ሃገር የማዕብላሎ ዝብል ስሊ ፕሮጀክት ንምግባር ኢማራት ፋንድ ትገብሮ ዘላ እስራኤል ድማ ትድግሞ ዘላ ጉዳይ እዚ እዚ ጉዳይ እዚ ምስ ሶማሊላንድ ምትእስሳር ኣሎ ኣብ ጉዳይ ናይ ሶማሊላንድ ዓቢ ምትእስሳር ኣሎ ምስ ኣብ ጉዳይ ሶማሊላንድ እስራኤል ዘበገሰቶ ጉዳይ ኒ ሶማሊላንድ ኣፍልጦ ማሃባ ንቅድሚት ይኸይድ የለን እናጠፈሸ ይኸይድ ኣሎ ጉዳይ ሶማሊያ ድማ ብዙሕ በባዕል ስዑድያን ብትርኩም በኻልን ትሕገዛላ ስለዚ እንታይ ገብርሎም እታ እንኮን ኢማራት ተሪፋታ ዘላ ኣብዚ ከባቢ ኢትዮጵያ ብልጽግና ድማ ውሽጢ ዓዲ ኩናትን ኣብቲ ከባቢ ድማ ተነጽሉ ኣጋጢሞ ኣሎ ስለዚ በዝን ትሕርገጽ ኢሉ ብልጽግና እንታይ ክኸውን እዩ ሙዳቁ ይተርፍን እዩ ንኸይወድቕ እንታይ ክትገብር ኣለካ ሓደ ናይ ቁጠባ ጭዋዳ ዘለዎ ናይ ዓለም ድጋፍ ዘለዎ ጽቡቕ ተቐባልነት ዘለዎ ከተምስለሉ ክትክእል ኣለካ ስለዚ ድሬሲንግ ዊንዶው ድሬሲንግ ይብልዎ ነቲ ቤትሮ ጽቡቕ ጌርካ ነቲ ውሽጡ ዘሎ ዋላ መቃብር ክኸውን ይኽእል ኣብቲ ውሽጢ ነቲ ቤትሮታት ግን ብበለጭ ዝብል ትመልኦ ማለት እዩ ስለዚ ادمنه ابي احمد نمنوح زغبر زلو جيمنا نر زلنا እዚ جيم እዚ ኢማራት بعبد شرحلو زلያ ስለምንታይ ከዚያ you have to look into background ኢማራት እንታይ ትገብራ ጸኒያ ንስዑዲያ ንግብጽ ክትብል ኣለካ this is one of the best articles انا ካብኩሉ ክረኽቦ ዝኻልኩ እንታይ ትብልያ ንግብጽ ኢማራት ከም ድሌታ ዳርጋ ብ10 ተኻራያ ወጊኣታ ኣብ ዝሓለፈ 10 ዓመት ኢሎ ኣብ ተሓለፈ 10 ገለ ዓመታት መጀመሪያ ኣብዚ ክበሃል ዝጸንሐ ሓንቲ ናይ ኢትዮጵያ ሪፖርት ሆናላ ኣብዚ ሓለፈ ዓመታት ብዙሕ ገንዘብ ንኢማራት ኒ መንግስቲ ናይ ዓብዱልፈታሕ ሲሲ ብዙሕ ገንዘብ ኢንቨስት ገራትሉ ይዝበሃል
انتخونه كومي كونن ግብጽ ጥቅም ከምዘ ይልዋ ሬሌቫንስ ከምዘ ይልዋ ጽልዋ ከምዘ ይልዋ በቁጠባ በፖለቲካ በጂኦፖለቲካ ሓሊፋውን እቲ ዝነበራ ተሰማዕነት እና ጎደለነ ክኸይድ ኢማራት ነዊሕ ሰሪሓትሉ ስለዚ ታይብላሎ በቁጠባ አምሲላ ብዝተፈላለየ መንገዲ ኣብ ውሽጦም ኣብቲ ቁጠባናቶም ብዝተፈላለየ መንገዲ ብምእታው ንግብጽ ዝኾነ ክትገብር ከምዘይ ትኽእል ጉዳይ ናይ ሊብያ ካውን ከሎ ግብጽ ንመን ያትድግፍ ነቲ ማእከላዊ መንግስት ናይ ሊብያ ትራብልስ ዘሎ ነው ያትድግፍ ግብጽ ኢማራት ግን ነቲ ሃገር በቂሉ ሒዙ ዘሎ ዝዓበየ ክፋል ሒዙ ዘሎ እቲ ዘይሕጋዊ መንግስት ናይ ኸሊፋ ሓፍታር ዝበሃል ነው ያትድግፍ ስለዚ እሱ ድማ ነቲ ዶብ ምስ ግብጽ ዘሎ እዩ ዝቋፀር ዝዓበየ ክፋል ናቶም ዶብ ምስ ሱዳን ዘሎ ይኹን ዶብ ምስ ግብጽ ዘሎ ክልቲኡ ዝቋፀሮ ንሱ ስለዚ ንሱ ድሌቱና ገበረ ከሎ ግብጽ ሪያ ከም ዘይራየት ናሽናል ሴኩሪቲ ናታ ሃገራዊ ድሕነት ናታ ናተሃርማ ከሎ ሓንቲ ከምዘይ ትዛረብ ኣብቲ ሽምግልና ናይ ሊብያ ድማ ግብጽ ከምዘይ ትሳተፍ ትገብራ ነይራ ኢማራት ብዝተፈላለየ መንገዲ እስራኤል ትሳተፍ ግሪክ ትሳተፍ ሳይፕረስ ትሳተፍ ግብጽ ግን ኣይትሳተፍን እያ ግብጽ ድማ ውርደታ ሒዛ ጎሲማታ ጥራይ ትኸይድ ነይራ ካልእ directed threat to national and border security ኣብ ጉዳይ ናቶም ድማ በተደጋጋሚ ኣብ ጉዳይ ናይ ገርድ ክኸውን ከሎ ብፍላይ ካብ 2018 አብይ አሕመድ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ኢሚዲየት ለ1 ቢልዮን ባንክ ናቱ ኢትያ ነቲ ሰንትራል ባንክ ናቱ ንምርግጋ ንብልጽግና ነቲ ወላውን ዓበይቲ ኣጽዋራት ነቲ ገርድ ዝበሃል ዘሎ ዲጋ ንምክልኻሉ ዝኣክል ዘድሊ ካብ እስራኤል ዝተገዛ ኣጽዋር ኢማራት ያከፊላቶ ይዝበሃል ስለዚ ንግብጽ ኣበየሎ ረብሓናታ እናበለት አንጻሩ ትሰርሕ ዝነበረት ኣብ ውሽጦም ድማ ብፍላይ ጂኦፖለቲካል ኤንድ ዲፕሎማቲክ ማኒቨርስ ብፍል ኣብዚ እቲ ስእሊ ጽቡቕ ይረኣየኩም የለን ኣብ ብዙሕ ነገር እንታይ ዝብል ዘሎ ብፍላይ ብሚድያ ነቲ ሚድያ ናይቲ ሃገር ጽቡቕ ጌራ ብምቁፅጻር መጀመርያ ነቲ ሚድያ ክትገጾ ፈቲና ድሕሪኡ ግን ግብጽ ኣብ 2017 ፈሊጣ ኖ እዚ ክኸውን ኣይክልኒ ምስ በለቶም ነቶም ጋዜጠኛታትን ጸለውትን ናይ ዩቱብን ናይ ካልእን ብድሕሪ መጋረጃ ብምሓዝ ግብጽ ምስ ስዑድያ ትገብሮ ምንቅስቃስ ኩሉ ግዜ ይቆናጽብዎ ያ ንሽተይ በኣስ ናይ ክልቲኦም ድማ የጓሃርዎ ኢማራት ክትመጽእ ከላ ግን ዋው ኢማራት ያ ንዓና መሻርክትና እናበሉ ስለዚ ግብጽ ዘለዋ ጽልዋ ኣብ ከባቢ ኣብ ዙርያ ይኹን ከምኡ ድማ ምስ ኢትዮጵያ ዝነበራ ጽልዋ ኣብ ሱዳን ዝነበራ ጽልዋ ኣብ ቀይ ባህር ዝነበራ ጽልዋ ኣብዚ ሕጂ ወሪዳቶ ዘላ ቁጠባዊ ዓዘቕቲ ፖለቲካዊ ሽግር ድኽመት ንኽትበጽሕ ዝሰርሐት ቀዳመይቲ ሃገር ኢማራት እያ ይብሉ ሕጂ ነዚያ ኣብ ዝሓለፈ ምስ ዶናልድ ትራምፕ ጽቡቕ ዲፕሎማሲ ጌርና መጺና ምስ በሉ እንታይ ገይሮም ኣብዘን ዝሓለፈ 10 ዓመት ነፍሲ ወከፍ ግዜ ግብጽ ጽቡቕ እንተሰሪሓ እንታይ እዩ ኢሎም ኢማራት ዚሮ እያ ትገብሮ ካልእ ንዑ ዝግንጥል ስራሕ ትሰርሕ ግብጽ ሓሳብ ተበጊሳ አንጻሩ ትገብር سعودية قال أنت جيرا أنصار إمارات سلامنتاي نسات رأي تعرف هجرات حيال كتكون نكالوت حسابات نكالوت تبغسوتات نكالوت سلوى كحساسيات أرتنيها بفلا إذا ما بجبسي تعويتات اللي يزبال that's why إذا ما جبسي تزارب كل جزء تفكر قد سقمت زي بالله أنت أي بلا بتجي أنا لاتي جبسي بجاك فقرات قبرية بلا حكمي إذا عبد الفتاح السيسي ده حريق التشين 10 سنة 10 تلتاني متيو أبتدي نتهرنا عرب سبرينج كم تسخلات حيزة نسك ما تسخلها بتجزي سوز مسؤولك 7 بليون إنفست جرانيرا أب منتاي بلوخم الله أب ميديا تراي سلزي أب ميديا أنا نجيبسي أوشت منكو وشت وشاتي عتيا تقص أسيراتها نزارتي كل زيا سلمان النصر زباد سعودية صحيفوا كند منتاي مصنعات كم زجبرلا بحكي زجر سلزي زلوا مجيبس وريد وازلوا أجم حجي أب إسرع حمشتني أنا مودتا والسنة والسيدا يزبال زلوا أور حسر تشمنته ور حسر تخلته أديو ولا نو جانوري على تشعته إسرع شدشتن نمجمريا أنت أري مرة سقم توصيله يتبالله تعال سقم توصيله إذا سقم تزدما سعودية أبتي دسيتنا أبتي ودبنا يمن انتاي جرايلنا نتنا إمارات وتدرا قلتم بنفريق جرهريما أبي سمعت جراني إمارات أو 4 ساعات نخطوات جديدة وتي أدمه لك دحريوم دحر حدات معلتات مالتيو جبت دما نايتي نسوم إمارات تدقفو ناي ليبيا وتهدروا حيلي ناي تحفتار مالتيو كابلو تبقيسو أصوار اللوجستيكن زعانا نفر كونفوي كمزي مخايل مالتيو كابو تبقيسن ناب RSF كخدا خلوها بنفرت مزيا عتا قابلاتهم بزو حي تزربلون إذا سقمت زي ناي مجمريا كلير سيجنال
ግብፂ ንኢማራት ፊት ንፊት ጠጠው ክትብላ ከም ዝጀመረት ኣብ ልዕሊኡ ነቲ ስዑድያ ኣብ ከባቢ የመን ትገብሮ ዝነበረት ውን ስለያዊ ሓበሬታ ዝሃበት ውን ዝበሃል እዩ ስለዚ ኣብዚ እዋን እዚ ግብፂ ንኢማራት ኮንፍሮንት ክትገብራ ጀሚራ ኣላ እዩ ዝበሃል ዓዊላ ትዛረበላ ኣላ ታሕቲ ግን ነቲ ናይ ኢማራት ኣካይዳ መግለፂ ሂባ ውን ኣብ ሱዳን ዝግበር ዘሎ ምልሻታት ናዕጣካ ዝግበር ዘሎ ቀይሕ መስመር እዩ ቀይሕ መስመር ናትና ድማ ክኽበር ኢና ንፅውዕ ብምባል ሓበሬታ ሂባ ነይራ ስለዚ what we are witnessing right now ንሪኦ ዘለና ጉዳይ ግብፂ ናይ መወዳእታ ተበፂሕዋ ከም ዘሎን እዚ ብዚ ዝርአ ዘሎ ሸው እዚ ናይ ዓበይቲ መራሕቲ ኢማራትን እስራኤልን ነቲ ናይ ግብፂ ተበግሶም ዶናልድ ትራምፕ ፅቡቅ ዝምድና ከም ዘለዎ እሞ ዶናልድ ትራምፕ ንዖም ከርብሕ ከም ዝኽእል ዘርኢ ምልክት ንኣብይ ኣሕመድ ድማ ድኽመቱ ዘንፀባርቕ ስለ ዝነበረ እቲ ድኽመት እቲ ድማ ብኤርትራ ይጥመት ኣሎ ብፋኖ ይጥመት ኣሎ ብህወሓት ይጥመት ኣሎ ብሸነ ይጥመት ኣሎ ይበሃል ኣብቲ ከባቢ ስለዚ ንብልፅግና ከውድቆ ስለ ዝኽእል እንታይ ክንገብር ኣለና እዩ ብልፅግና ሓይሊ ከም ዘለዎ ብልፅግና ተቐባልነት ከም ዘለዎ ብልፅግና ነታ ሃገር ጥራይ ዘይኮነስ ኣብ ዞባ እውን ኣስተዋፅኦ ክገብር ዝኽእል ምዃኑ ከነፍልጥ ክንክእል ኣለና ዝብል ስእሊ ፕሮጀክት ንምግባር ዝተገበረ ምዃኑ ይግምቱ so እንታይ ንርኢ ኣለና ኣብዚ መሲልኩም there is a very intensive ብርቱዕ ዝኾነ ባእሲ ናይ ሓያላት እዩ ኣብዚ ዋና ዘጋጥም ዘሎ እዚኦም ተምሳቶም ምስ ፕራይም ሚኒስተር ከም ድማ ምስ ሚኒስትር ጉዳይ ወፃኢ ናይ ኢትዮጵያ ከም ተራኸቡ ዝገልጽ ሓበሬታ ኣሎ now ነዚ ነገር እዚ we have to go back ሓንቲ ካልእቲ ስጉምቲ ክንርኢ ኣለና ነዚ ኩነታት እዚ ብቐረባ ክንርድኦ እንተኾይና ኣብ ኢትዮጵያ ጥራይ ንበይኑ ዘጋጥም ዘሎ ኩነታት ኣይኮነን እዚ ስለዚ I'm going to show you another segment ኣብዚ ጉዳይ እዚ እቲ እዚ ኣብ ኢትዮጵያ ብድሕሪ መጋረጃ ዝግበር ዘሎ ኩነታት ኣብ ሱዳን ብተግባር ይግበር ኣሎ ኣብ ጋልፍ ድማ በቲዮሪ ወይ ውን በስነ ሐሳብ ይግበር ኣሎ መጀመሪያ ናብ ሱዳን ንኸይድ what's going on ኣብ ሱዳን yesterday in Kordofan region, one that could reshape the entire course of this conflict, or at least in Kordofan, a region in South Kordofan where the Sudanese army declared yesterday that they managed to open the road and break the siege that was imposed by the Rapid Support Forces and their allies. እዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚ እውን ሓንቲ ሪፖርት ነይራ ምስእሊ ክንሪኦ ምንታን تطور هام كم تريو زلهم إذن دي السودان زبحال إذن لنكني الزارة أرسل زلو ويون عوتات كوينو زغصر زلو أبي بوتاين دحريلنا أتي بجا تريو زلهم تعرسي في زيو زلو ويون دقوا عصر بوتات زبحال زلو يتقطع لي هذا ما سراوي السودان تغزازير وزلو لنكني زقبروا من كسقاسات إذن تريو زلهم بغربا بزحت انتنايز وها بزلو أقد السكاتماتات قال دما كساب كل تعامة منفقن أرسي أبتحتو قزصرنا أرسي في زنبرا أزيانا قد استراتيجيكاون كتماتات إيو سراويتنا السودان كوكو حاصر جمير زلو زيد ما انتاي ريكم الله دوب ناي إيرتران ناي سودانن دوب ناي سودانن ناي إثيوبيان كومد ما كفال دوب ناي دوب سودان من حيز ولا تريلهم نتدوبات ملو كلير ناقبر وي مصلو عند سرح زاد اللي زلو دوبات مبتاخي دوبات مبتاخ حجي ذكرت ناي سودان رايوا أبلع على انتاي تريلهم أبلع علي قبتي هذا أبلع علي ስለዚ ኣብቲ ላዕሊ ዘሎ ናብቲ ፀጋም ክትቀርቡ ከለኹም እታ RSF ኣይናይ ቦታ ተቆፃፂር ኣሎ እታ ስሉስ ቁርናዕ ትመስል ናይ ሊብያ ትመፃን ግብፂ ዘለዋን ሱዳን ዘለዋን ስለዚ ናይ ሓንቲ ምንቅስቃስ ኣብ ዝቐረባ ግብፂ ንሰራዊት ሱዳን ሓጊዛ ክትገብሮ ትኽእል እንታይ ክትገብር እያ ገምጋምናተዩ እቲ ቀጠልያ ነቲ ዶብ ናይ ሊብያ ዘሎ ክበትክዎ እዮም ኣብ መንጎ ሱዳንን ኣብ መንጎ ሊብያን ርክብ ዘሎ سراوي السودان كوكو عصرلو أبزد ما جبسي أبي أبركتو كتجبر كتكل الله جم ناتي سلياناتهم وتدراو من قصاصاتناتهم أوي دمانتنا RSF لوجيستيك زاتو زلو بنفرت متيوم زهر موست بحلون كابون دحار إمارات بس من قد ستكام يلا بجاد جريات مت زلايز بالزلو كله سراوينا السودان أبي تري لهم أبدوبنا جاد حليفونيش تكتليات تري لهم أبو نتدوب نمعتاو بس تعتبر سوي يجبر زلو لكن أبدوب سلو زغني it's very hard to do جن أنت وحده نزي بوتازي نكعصو كخدو خمزخلو نا إيرتران إثيوبيان تعاصي له نبل علينا إيرترا أفغان السودان سلا زغنت بقدمونا يتمصن اتنا إثيوبيا كن عندي أبو يتسرح كسرح تبعل نيرو سلازي لنكنه بلصقنا إماراتن تاي قبر له تبعيلو يا ريوا أنت بقى أغلق لا بلالكم نيره زيا أرتيكل 11 وتي هزلايا زغرم كنا تاتينا نرزلنا ميدل ايست ايز بال نقطر ميديا مثلني هذا عبي مصيحتي تاوسي له بلصقنا ني
سراني RSF يحجز كم زلوا جن من تان خي كسس بمنتهي قبرله بدأ سودان غيرو يسكرهم زلوا سودان RSF launches offensive in Blue Nile State زي إذا تغيير زنبرت تشمو رابيد بزي من قد زي منقص غير نيرو تباهل نيرو was joined by Sudanese People's Liberation so إذا تغيير زنبرت منقص خاص أبز حلفوان نزدوا بزن مبتاقي أبز انتهي لكم نيرو بلتقنا حجز جميرو له بسودان جن كاتا ناف سودان تكي انت ترقيبه بلصقنا حدقه كغاطمو سلازغل انتي كغبر يزمر زلو بدبوب سودان دبوب سودان ارسف زقاصرو بو تخاليل تاصوار كاب بقطنا بسودان ناب اثيوبيا ما يمص كاب امارات كابو دما بدبوب سودان ابيلكا ناب ارسف كم زبص يغبرالو كالاي دما بچادون صقطي يغبرالو اتني بليبيا وغن زلون عبد صقطي يغبرالو له سلازي سراويت ناي سودان عوتات يغوناصفالو زبحال زلو وصيت ناي منتايو اندحريلكا دبر كوليزي مرحتنايتي جنبار كوماندر ناي هده مبل 54 بريجيد بلو زلويو نابت كتماتيو مسز بي سيلبريت كغبر كلو سلازي ازي قلطف زخونه عوتات ناي RSF كابيد مت زلويو انتايو تمبغسناتو اندحريلكم حنت أقداسي تربى الله نسادما وصيت نايتي سعودية قبل الإمارات خطلو زلا قطر قبسي تركي كوينوم زخدو زلو قداي ناتو وصيت مخاني زنقر زلو